ڈسٹرکٹ کونسلر خیرپور شریف چوہدری خوشنود علی قادر صاحب، چوہدری اسرار صاحب، چیئرمین یونین کونسل پنڈ خرد، انصر مقصود صاحب اور چوہدری شان صاحب، آپ نے اپنا وقت اپنے قائد جناب منسٹر چوہدری قاسم مجید صاحب کو دیا ہے۔ اب میں بلا تاخیر آج کی اس تقریب کے روح رواں، اس تقریب کے دولہا جناب چوہدری نعیم رپیال صاحب سے گزارش کروں گا کہ آپ اسٹیج پہ تشریف لائیں۔ میں تمام شرکا سے گزارش کروں گا کہ بھرپور تالیوں کے ساتھ چوہدری نعیم صاحب کو ویلکم کریں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اسٹیج پر بیٹھے میرے نہایت ہی محترم چوہدری قاسم مجید صاحب، کونسلر حضرات، چیئرمین ڈسٹرکٹ کونسلر حضرات اور جتنے بھی عوامی نئی آبادی بارواں نے اتھے لوگ بیٹھے ہیں، سب کی میری طرف السلام علیکم۔ میں سب تو پہلے چوہدری قاسم مجید صاحب نا شکریہ ادا کرنا چاہنا، جنہاں اس سڑک نی تکمیل واسطے جڑے فنڈز مہیا کیتے، اج او اپنے آخری مراحل وچ سی، اللہ کیتا کامیاب ہوئی گئی۔ اس تو بعد اس نے نال ملحقہ جتنیاں بھی گلیاں ہے سن، خاص کری نئی آبادی بارواں چ، صادق آباد، ٹالی علی شہاب، او ساریاں انشاءاللہ ایک ہفتے نے اندر اندر کمپلیٹ ہوئی جان۔ میں اس نا بھی جناب نے فنڈ نالوں کمپلیٹ ہوئی جان۔ اساں شکریہ ادا کرنے آں، میں، ماڑی ٹیم، جتنے بھی کونسلر حضرات اتھے بیٹھے ہیں سارے۔ اس تو بعد اساں اپنی میونسپل کمیٹی نی حدود نے اندر، یہ پہلی دفعہ کوئی میونسپل کمیٹی ہے جس ایک ٹرالی مہیا کیتی ہے۔ تو وہ اساں روایتی طریقے تو ہٹی اپنے لوکاں نا، اس وجہ تو کہ گرمی بہت زیادہ ہے، اساں چاہنے ہاں کہ انہاں کے کچھ نہ کچھ ریلیف ملی سکے۔ اس نے واسطے اساں 200 کے وی نا ٹرانسفارمر اس سال مہیا کیتا۔ اگر یہ تجربہ اساں نا کامیاب رہیا، اگلے سال انشاءاللہ اس نے اضافہ بھی کرساں۔ باقی چوہدری صاحب، بروٹیاں بائی پاس، اس نا کم بھی شروع ہوئی چکیا۔ ٹھیکریاں، مہروڈو روڈ جڑی ہے چکسواری بازار تو پنج پیر دربار تک، وہ بھی شروع ہے۔ انشاءاللہ کوشش یہ ہے اساں نی عید تو پہلاں وہ بھی کمپلیٹ ہوئی جان۔ تے اساں نے تقریباً جتنے چکسواری نے میونسپل کمیٹی نی حدود یا اس نی سراؤنڈنگ ہے، تقریباً سارے کم اساں نے کمپلیٹ ہوئی جاسن۔ باقی اتھا جڑے لوکاں نا مسئلہ، ایک اہم مسئلہ او ہے پانی نا، کیونکہ جس ٹائم یہ پائپ لائن بچھائی گئی ہے، واٹر لیول نا مسئلہ، اساں اپنے دلوں پوری ٹرائی کیتی لیکن کامیابی نہیں ملی سکی۔ اساں اس نا متبادل حل کوئی ڈھونڈیا، انشاءاللہ او بھی کوشش کرساں کہ اساں عید تو پہلے تاں نہ آکھی سکنے، پر ایک مہینے نے اندر اندر اساں ٹرائی کرساں کہ او پانیاں نا مسئلہ جڑا اس علاقے نا او بھی حل کرساں۔ باقی انہاں نا ایک مین مسئلہ سی پول ریموونگ نا، لائن موونگ نا، او بھی انشاءاللہ کمپلیٹ ہوئی گیا، ہمیشہ کا پول لگی گئے، تے لائن بھی انشاءاللہ جڑی ہے او موو ہوئی جاسی۔ اساں نی پوری کوشش ہے، میں اپنی پوری ٹیم نا بھی شکریہ ادا کرنا، اس ٹرانسفارمر، ٹرالی جس طرح انہاں محنت کیتی، یہ ٹوٹلی کسا فنڈنگ تو نہیں آئی ہے، اساں لوک دوستاں یاراں نی ساریاں نی اپنی محنت ہے، اپنی محنت کری تے اساں میونسپل کمیٹی نی جتنے بھی عوام ہیں یا تاجر برادری ہے، انہاں کی ایک تحفہ دے رہے ہیں۔ اتھے انجمن نے تاجران نے سیکرٹری صاحب بیٹھے ہیں، نائب صدر صاحب بیٹھے ہیں۔ یہ مارے کول آئے کہ اساں کی ٹرانسفارمر نی ضرورت ہے، تے تساں اعلان کرو۔ جس ٹائم حلف ہویا، میں نہیں آیا، میں اعلان نہ کرنا، اس وجہ تو کہ کوئی پتہ نہیں ہونا، دئی سکساں، نہ دئی سکساں۔ تے انہاں چوں غالباً جان صاحب سن جنہاں آخیا کہ سیاسی بیان نہ دیسو۔ جان صاحب، یہ تساں نے ناں جناب، تے انجمن تاجران نا۔ تے ہور بھی جتنا تک انشاءاللہ اساں کول ہوئی سکی، میونسپل کمیٹی نے جتنے بھی ہیں، میں خاص طور پر وزیر اعظم آزاد کشمیر، وزیر بلدیات صاحب نا شکر گزار ہاں، جنہاں ہن دوبارہ اساں کی ڈیولپمنٹ نے فنڈز مہیا کیتے۔ انشاءاللہ اساں کول ایک مہینے نی ڈیٹ ہے تقریباً، اس نے چ اساں یہ فنڈز جڑے نے سارے انشاءاللہ کوشش کرساں کہ اپنے اپنے جڑے بلدیاتی نمائندے تھے، انکلوڈنگ اپوزیشن، اساں انہاں نے وارڈاں چ انشاءاللہ کم کراساں۔ اور بلکہ اتھے میڈیا نے دوست بیٹھے نے، اے بھی آئے سارے، اور اے تکسن انشاءاللہ کہ اساں بلا تخصیص جتنے اساں نے 11 وارڈ ہیں میونسپل کمیٹی نے اندر برابر کری تے ہر بندے نی گلی، جتنے بھی ہیں سڑکاں ہن، ساریاں کی انشاءاللہ کمپلیٹ کرساں۔ میں آخر وچ جتنے بھی مہمان آئے، انہاں ساریاں نا، جتنے لوگ تساں تشریف لائے ہو، ساریاں نا، میڈیا والے حضرات نا، سب نا شکر گزار ہاں کہ تساں اتھے آئے ہو، اپنا قیمتی وقت کڈی تے۔ انشاءاللہ اساں نا جڑا ترقی نا سفر ہے، او اسی طرح قائم و دائم رکھے۔ تساں نیاں دعاواں اساں کی چاہی نیاں۔ تے انشاءاللہ اساں پوری کوشش کرساں، جتنے اساں کول وسائل ہن، انہاں وسائل کی مد نظر رکھی پوری کوشش کرساں، پہرا دیساں کہ چکسواری نے اندر جتنے بھی کم کاج ہن، او انشاءاللہ اپنے پایہ تکمیل کی پہنچاساں۔ باقی انجمن اس نا ایکشن کمیٹی نے حوالے نال کافی لوکاں نا ایہہ ہے، اساں کی سوال بھی کیتا جانا، کونسلر حضرات بھی اساں نے بیٹھے ہن کہ تساں اس نے شرکت نہیں کیتی۔ انہاں نے مطالبات سن، انہاں نا اپنا ایک طریقہ کار سی، انہاں او طریقہ کار اختیار کیتا۔ میں بحیثیت چیئرمین میونسپل کمیٹی ایہہ وثوق نال آکھی سکنا، اساں جیہڑا طریقہ کار اپنایا، اگر اس نے کسے جگہ تساں کی دسنی ہے کہ اساں بھی تساں نے مطالبات پورے نہیں کیتے، تاں تساں اساں کولوں کوسچن پچھی سکنے ہو کہ فلانی جگہ تساں جناب اجے تک ڈیلیور نہیں کیتا۔ 1 سال 3 مہینے ہوئے نے اساں کی، اساں نی کارکردگی جیہڑی ہے او تساں جانچی سکنے ہو۔ انہاں نا ایک اپنا طریقہ کار سی اپنے مطالبات منوانے نا، اساں نا ایک اپنا طریقہ کار۔ اساں کی لوکاں ووٹ دئی اتھا اسے وجہ توں بھیجیا کہ اساں انہاں نے جتنے بھی معاملات ہیں انہاں کی اچھے طریقے نال اپنی قیادت کول پہنچاں، جیہڑے وسائل ہیں انہاں نال انہاں کی حل کرانے نی کوشش کراں انشاءاللہ۔ دوسری گل ایہہ بھی ہے کہ جس دن اساں ایہہ تکیا کہ حکومت وچ اساں نی سنوائی کوئی نہیں یا باقی معاملات ہن، فیر ایہہ طریقہ نہیں ہونا کہ اساں ادھروں فنڈز بھی گھناں تے نال تساں نال بھی بیہاں۔ اس دن پہلے استعفیٰ دیساں تے فیر تساں نال بیساں انشاءاللہ۔ ایہہ جیہڑا طریقہ کہ ادھروں تساں فنڈز بھی گھنو، فنڈز استعمال بھی کرو، نال تساں نال بھی بیہاں، میں سمجھنا ایہہ سب توں بڑی منافقت ہے۔ اساں ایہہ منافقت نہ کرنے۔ انشاءاللہ تساں نی بھی منزل اوہی ہے کہ عوام نا جیہڑا ہے مطالبہ او پورا ہونا چاہیے نا، اساں نی بھی اوہی منزل ہے۔ تساں نا طریقہ کار اپنا، اساں نا طریقہ کار اپنا۔ تساں اپنا طریقہ کار جاری رکھو، اساں انشاءاللہ اپنا طریقہ کار جاری رکھساں۔ تساں لوکاں نا بہت شکریہ، تساں نے پیار نا جناب، والسلام۔